بأنه یئرینده صرف ائتمه‌ینده، گئدنده بیر یئره باخیرسان، 1000 دیناردیر، اؤزو 10000 دینار قویور اورا. 25 دیناردیر، اؤزو 200000 صرف ائدیر اورا. نه دئیه‌ریک اؤزونه؟ دئیه‌ریک مسرفدیر، مبذردیر، سفیه‌دیر. لأنه امورون بیلمیر. بئله قیم اولاندا دئییریک نه‌دیر؟ بخیلدیر. ایکی نه‌دیر؟ صرف ائدنده، یئرینده صرف ائتمه‌ینده نه دئییریک اؤزونه؟ دئییریک سفیه‌دیر. ایکیسینین وسطینه نه دئیه‌ریک، آغالار؟ کریمدیر، جواددیر. یعنی او زامان بیر دنه گلنده ایکی اؤزوندن بیر قضا حاجه، بیر بورج ایسته‌ینده دؤندرمه‌دییسه اؤزونو، بیر فقیر گلنده فقیره یاردیم ائتدی، بیر خیر اولاندا او خیردن اسیک اولمادی. نه دئیه‌ریک اؤزونه؟ دئیه‌ریک کریمدیر. داها بیر مثال وئریم، داها قویون بیر مثال وئریم. بابادیر گلنده ایکی نه‌دیر؟ باخیرسان اؤزو ایله سلشیلمه‌ینده ائوده، کأنما دئیه‌ریک نه‌دیر؟ فقیر نایب ضابطلرین ده آدی خراب اولوب. دئیه‌ریک نایب ضابطدیر، ضابطدیر ائوده. لأنه چوخ متشدددیر. بابالیق دورینی وئرمیر. دئیه‌ریک، اه، چوخ خشندیر، بابا دئییر، الله جانینی آلسین. آمما اگر گلنده امورو دا اوستونا سالدیسا، قیزدیر، مکیاژ وورور، آرواددیر، بأنه کئفینه چیخیر، اوغلاندیر، بیلمم، یازدا قالیر، موبایلی باخیر، صبح اذانا کیمین اویاق قالیر، نه دئیه‌ریک؟ دئیه‌ریک، سئوینیب دئدی، بأنه علی اساس اؤزو نه‌دیر؟ علی اساس بو شکیل ائوی قویاندا حریتینده اؤز یانیندا نه‌دیر؟ ایی بابادیر، حریتلرینده قویوب اؤزو. بیز نه دئیه‌ریک؟ دئیه‌ریک، الله اؤلدوره‌یدی اؤزونو ده، بابالیغینی دا. فإذن اورادان خشن اولاندا دئییریک، الله اؤلدوره‌یدی، بابا دئییر. اورادان چوخ امورو اوستونا سالاندا دئییریک، الله اؤلدوره‌یدی اؤزونو. بو دا سئوینیبدی، بابادیر. إذن ها زامان، او زامان ایکی گؤرنده اوغلان، قیز غلطه گئدیر، بیر آنلادان دا اؤزونو موقف آلاندا، او بأنه بیر خراب یولا گئدنلره دوروداندا اؤزلرینی، ایی واخیت، ایی اولاندالار، یومشاق اولاندا، یولداش اولاندا اؤزلریندن، نه دئیه‌ریک؟ دئیه‌ریک، اشهد ما بالله، بو بابادیر، رزیندیر، شخصیتلی بیر اینساندیر. إذن چوخ تشدید ائدنده خشندیر، یارامازدیر. چوخ امور اوستونا سالاندا نه‌دیر؟ یارامازدیر. إذن نه‌دیر؟ به اعتبار شخصیتسیز اینساندیر. ولکن موقف صاحیبی اولاندا، هر امورو یئرینده معالجه ائدنده، اوندا نه دئییریک؟ دئییریک، اشهد ما بالله، بو بابا بئله اولسون. داها بیر مثال وئریم، خدا اوخ اولمادی. قویون داها بیر مثال وئریم. باخیرسان، اؤزو مجلسه گلنده بیر شکیل گلدی، بیر شکیل گلدی، کأنما ایکی دنه قولونا گیریب یئریدیر اؤزونون، بورنو آسماندادیر. آسماندادیر، بئله دئیرلر، هه؟ متکبردیر. عالم هئچ حظ ائتمز اؤزوندن. او اگر گلنده باخیرسان، بیر دنه گلنده بئله اؤزونو اریدیر، بئله اؤزونو اریدیر، نه دئیه‌ریک اؤزونه؟ دئیه‌ریک، اه. نه دئیه‌ریک اؤزونه؟ واقعاً من اوتانیرام دئییم، لوگو دئیرلر اؤزونه. اه، دئیرلر، نانجا لوگودور، بأنه نه‌دیر، ار شئیده. اوتانیرام من بیر ده دئدیم، اؤزو ایندی مشکله ایشته اقتضا ائدیر، آمر دئیه‌ریم. إذن چوخ بورنو گؤیده اولاندا نه دئییریک اؤزونه؟ أنه متکبردیر. سن نه‌سه تپه‌لری اؤزو یارادیب، تورکمنده خوش مثللر وار. آمما چوخ اؤز اؤزونو اندیرنده، عجز ائدنده نه